ملک بھر کی طرح قلات شہر میں بھی مہنگائی کی شرح میں اضافہ، جس سے عوام شدید پریشان ہیں۔ تفصیلات کے مطابق، قلات شہر میں ایک طرف سردی تو دوسری طرف مہنگائی۔ عوام سردی کے لیے سستی چیزوں کی وجہ سے لنڈا بازار کا رخ کرنے پر مجبور تھی، جن میں سستی جیکٹ، موزے، گرم کپڑے خرید لیتی تھی، لیکن اس مہنگائی کے باعث جو جیکٹ پچھلے سال 3000 کی مل جاتی تھی، وہ اب 7000 کی مل رہی ہے۔ مہنگائی سے پریشان قلات کے شہریوں کا کہنا تھا کہ کہ دا کرے ڈالر نا حساب اٹ بریرہ تو ہندانا ریٹ آک کہ ارے نا ڈے وائز کہ ارے نا دافتا ریٹ آک مریرہ۔ تو ولدا ہم نن کہ ارے نا داڑے تینا دا 30 سال نا ننا کہ ارے نا دا کوٹ نا داڑے ننا قلات نا شکر الحمدللہ کہ ارے نا کاروبار ءِ۔ تو داڑے کہ ارے نا گراہک آک کہ ارے نا جوان انگا کوالٹی بھاز پسند کیرہ۔ تو نن تون کہ ارے نا خدا نا شکر ءِ ہر ویکلی آ کہ ارے نا نیا نیا ڈیزائن، نیا نیا ورائٹیک بریرہ۔ جی ہاں۔ جی ہاں، نمے تو خبر ءِ کل گڑا کہ ارے نا ہنانے ہراڑے سر مسنے۔ ننا کہ ارے نا ویلیویشن کہ ارے نا پیسہ نا حساب اٹ کہ ارے نا دا کہ ارے ٹیکسز آک بڑھائنگانو۔ اینا علاوہ کہ ارے نا پین خرچہ غاک بڑھائنگانو۔ تو ہر گڑا ٹی کہ ارے نا چینجنگ منسا۔ نن تون 3000 آن شروع ءِ، تقریباً 15000 اسکان موجود ءِ۔ ہرا گڑاک بریرہ دا کل ڈالر نا حساب اٹ بریرہ۔ ڈالر کہ ارے نمے تینٹ خبر ہراڑے سر مسنے، ہندا وجہ غان دا کوٹ آک گڑاک مہنگا ءُ، اور لہٰذا حکومت آن دادے کہ ڈالر نا اول ریٹ آتے کنٹرول کے، اوکا پد دا کل گڑاک تینٹ تمانو۔ ریٹ آک اسو کہ ارے اینخو دے پہ دے آ کہ ارے بڑزا مننگ ءُ، دا کہ ارے ڈالر نا وجہ ءِ۔ خدو ہرا کوٹ بسکہ مثال نا 1200 آ تو نن داڑے 1500 آ تسنہ تہ، لیکن دا داسہ 1800، 2200 آ بننگ ءُ۔ داسہ داٹی کہ ارے حکومت کوشش کروئی، نن غریب آک تینے آن بھاز غریب آک تعاون کننگ ان، بھاز مہربانی۔ شہریوں کا مزید کہنا تھا کہ حکومت وقت کو چاہیے کہ مہنگائی کو قابو کرنے کے لیے جلد از جلد اقدام کریں۔ وش نیوز، قلات، بلوچستان۔